او ادا! اڄ گنهگارن جي معافي جي لاء پنهنجو نالو غفور الرحيم رکايئين، غفار رکايئين، ستار نالو رکايئين. ستار معنيٰ ستر ڪرڻ وارو، ڍڪ ڍڪڻ وارو، عيب لڪائڻ وارو. اڙي دنيا جي ماڻهن کي جي منهنجي عيب جي خبر پوي ته اسٽيجن تي اعلان ڪندا، مون کي خوار ڪندا، مون کي ذليل ڪندا، پر منهنجو رب هزار عيب ٿو ڏسي، هزار گناهه ٿو ڏسي، پر وري به ڍڪ ڍڪيون ٿو اچي، وري به پناهه جو پردو نٿو هٽائي، ڇو ته نالو ئي ستار رکايو اٿئي. ستر ڪر ستار، آئون اگهاڙي آهيان، ڍڪين ڍڪڻهار، ڏئي پانڌ پناهه جو. مون در آيس داسڙا، ٻيا در ڏيئي ٻين. ٻيا در ٻين کي ڏناسين. وڏيرن جا در، اميرن جا در، آفيسرن جا در، ڪورٽن جا در ٻين کي ڏناسين. فقيرو، ڀائرو، او منهنجا ٻچؤ، او منهنجون نياڻيون، او منهنجا پٽڙا، او منهنجا ادڙا، اڄ ٻيا در ٻين کي ڏئي، اڄ هڪڙي سخي جو در ورتو اٿو. تو در آيس داسڙا، ٻيا در ڏيئي ٻين، ڪهان جو ڪماچ سين، سڻ سٻاجهي ڪن، جا منگ منهنجي من، سا معلوم اٿئي مٺا. پر جي گندا آهيون، گدلا آهيون، گنهگار آهيون، منهن ڏيکارڻ جي قابل ناهيون، پر وري به ته سندس آهيون، وري به ته ٻانها سندس آهيون. ڪميونسٽ خدا کي نه مڃندا آهن. دهريا الله کي نه مڃندا آهن. اسان ته ان کي مڃڻ وارا، ان جي اڳيون جهڪڻ وارا آهيون. برابر بي فرمان آهيون، برابر گنهگار آهيون، برابر عهد ٽوڙي ويٺا آهيون، پر جي وري به پاڻ ٻاجهه نه ڪندو ته ٻيو ڪنهن جي در تي وينداسين؟ شاهه سائين فرمايو ته سونهن وڃايم سومرا، منهنجو ميرو منهن ٿيو ۾. وڃڻ ات پيو ۾، جتي هلڻ ناهي حسن ري. اڄ ميرڙا منهن ڌوپندا، اڄ ميرڙا دفتر ڌوپندا، جيئن امان. ٻچڙو ميرڙو ٿي پوندو آ، مٽيء ۾ وڃي کيڏندو آ، هٿ مٽيء هڻا، منهن تي مٽي هڻندو آ، بدن کي مٽي ملي، گندڙو ٿي گدلو ٿي ايندو آ، پر جيجل امان جي جيڏي مهل اڳيان ايندو آ ته امڙ پنهنجي ٻچي کان نفرت ڪونه ڪندي آ. ائين نه چوندي ڇورا گندو هين پرتي هٽ. وري به جيجل امان پنهنجي ٻچي کي قرب جو ڀاڪر پائيندي آ، سيني سان لائيندي آ، ان جا ميراڻ ڌوئندي آ، ان جي منهن کي ڌوئي پوئي صاف ڪري ميرڙا ڪپڙا لاهي وري صاف سٿرا ڪپڙا ڍڪائيندي آ، اکين ۾ سرمو پائي خوشبوء مکي ٻچڙي کي تيار ڪندي آ. او ادا! بلا تشبيهه، بلا مثال الله جي ذات جيڪا ماء جي مامتا کان 70 ڀيرا وڌيڪ مهربان آ. اڄ اسان به ميرا دفتر کڻي، ميرڙا منهن کڻي ٻڌوسين ته اڄ رب جو اعلان ٿيو آ ته اچو، اچو، اچو. ٻڌوسين ته اڄ سخا جو اعلان ڪيو اٿس. اڄ پڙها ٿو ڏئي پيو ته اچو ته ڏيانو، اچو ته بخشانو، اچو ته گناهه ميٽيانو. اڄ اسان به ميرڙا منهن کڻي، دليون ڪاريون، دفتر گناهن ۾ ڪارا کڻي، اڄ اسان به هن رات ڀلاري ۾ اچي حاضر ٿيا آهيون. ڏک به هجنئي، درد به هجنئي، جي بي اولاد به آهين، بيروزگار به آهين، ڪيس به اٿئي، درد به اٿئي ۽ گهرين نه، ههڙي رات ۾ به دل کي حاضر ڪري سڏڙو نه ڪرين ته پوء تون ٻانهو ناهين. رب جي لفظ رب جي معنيٰ ئي آهي پروردگار، پالڻهار. رب جي معنيٰ آهي ڏيڻ وارو، ضرورتن پورين ڪرڻ وارو، جيڪو ان جو مربوب آ، جيڪو ان جي پالنا ۾ آ، ان کي پالڻ رب جو ڪم آ، ان جون ضرورتون پوريون ڪرڻ رب جو ڪم آ، رب سڏايو ئي انهي جي لا اٿس. مينون ڪوجهي ويک نه ڇڏ وي مينون ڪوجهي ويک نه ڇڏ وي تسان ڀليان the هٿ لڄ وي تسان ڀليان the هٿ لڄ وي. اسان ڇڏڻا تيرا در نا تيري دروازي تي مرڻا اسان ڇڏڻا تيرا در نا تيري دروازي تي مرڻا سانو روز حشر دا ڏرنا سانو روز حشر دا ڏرنا ساڏا تون ئي وڪيل تے جج وي تساں بھلیاں دے ہتھ لج وے۔ تساں بھلیاں دے ہتھ لج وے۔ ساݙا تیݙی ذات تے ماݨ اے۔ تہاݙا مکھ جیویں قرآن اے۔ تیݙا مکھ جیویں قرآن اے۔ تیݙا مکھ جیویں قرآن اے۔ تیری دید کراں رڄ رڄ وے۔